Табличка чи щось. Самим пакетом. الحمدلله الله جي فضل و ڪرم سان مان تقريبن 2 مهينا سوچ رکيم يا ته هاڻي هن کي سسٽم کي ڪهڙي حساب سان ٺاهجي، ڇا جي ڪري جو اسان وٽ ڪڏهن برسات ٿي ٿئي ڪڏهن جهڙ ٿو ٿئي، ان جي ڪري سولر پليٽون ڪم نه ڪنديون آهن. چارجر جيڪو آهي بجلي وارو چارجر آهي هڪڙو بيٽري کي چارج ٿو ڪري، اسان وٽ ٿورو رڳو واچوڙو ڪو لڳي ٿو آهي ته به 3 ڏينهن معنيٰ بجلي ڪانه ايندي آهي. ان جي ڪري مان اها سوچ رکي ته هاڻي آلٽريشن ڪري هڪڙو پنهنجو اهڙو سسٽم ٺاهيون جيڪو معنيٰ 24 ڪلاڪ هلي، جنهن ۾ الحمد لله منهنجي اها ڪاميابي ٿي وئي آهي. هن مهل الحمد لله الله جي احسان فضل ڪرم سان مان جيڪو سسٽم ٺاهيو آهي مان هن مهل جنريٽر کي ٻڌو آهي ۽ هيڏو موٽر کي ٻڌو آهي، پر بهرحال في الحال مان رڳو تجربو ڪيو ته ڪيتري اندازي تائين هي جيڪو آهي ڪنٽرول ٿو ڪري. هاڻي الحمد لله مون کي تجربو منهنجو ڪامياب ٿي ويو آهي. ان جي ڪري هاڻي اي سي، فرج، واشنگ مشين، استري معنيٰ جيڪو آهي 250 وولٽ واري بجلي اها به ڪامياب ٿي ويندي، اها به هلي ٿي الحمد لله. ۽ ان کان علاوه 12 وولٽ واري اهو ان تي ته ڪو لوڊ ئي ناهي، اهو ته 24 ڪلاڪ هلي ڪيترو به ٽائيم هلي ڪو مسئلو ئي ناهي. سولر جا پکا جي رات جا هلائين ته گهڻا هلائيندي؟ تقريبن توهان ڀلي 5 هلايو، 6 هلايو، 7 هلايو ڪو مسئلو ئي ناهي. سولر جيڪو سسٽم اهو ته ڪو مسئلو ئي ناهي، اهو توهان ڪيتري به اندازي تائين هلائي ٿا سگهو، ان جو ڪو ٽينشن ئي ناهي. ڀلي توهان بلف ٻاري ٿا سگهو، سولر 12 وولٽ جيڪو آهي بجلي توهان ڪيتري به استعمال ڪيو ٿا ان ۾ ڪو به بيٽري اها آهي چارجنگ ئي چارج رهندي. ڇا جي ڪري هن مهل مان ٽوٽيا جو جنريٽر لڳايو آهي ۽ موٽر جيڪو آهي 12 وولٽ جو لڳايو آهي، جيڪو موٽر جيڪو آهي موٽر کي بجلي بيٽري مان ملندي آهي، اهو موٽر هلائي ٿو، موٽر هلائي ٿو هن کي جنريٽر کي، جنريٽر بجلي چارجنگ ڪري ٿو. الحمد لله الله جي فضل و ڪرم سان اسان جي ڪاميابي ٿي وئي آهي. ان جي ڪري مان اها جان ڇڏائي ڇڏي. هن مهل سولر پليٽون توهان اڇلائي به سگهو ٿا، ڪنهن غريب مسڪين کي به ڏئي ٿا سگهو، ڇو جو اسان جو هن مهل هي ڪم تمام معنيٰ زبردست بهترين ڪم آهي، جنهن ۾ خرچ به ٿورو آهي. تقريبن 4500 جو جنريٽر آهي ٽوٽيا جو ۽ موٽر 2250 جو آهي. اهو خرچ ئي ٿورو آهي هن ۾ الحمد لله. ٻي وائرنگ آهي جيڪا آهي 500 کن ان جو خرچ آهي. الحمد لله الله جي فضل و ڪرم سان اهو استاد عاجز بند آهي ڪم ٺاهيو آهي. انشاء الله ثم انشاء الله توهان کي اها ڪم هي توهان کي تمام ڪم وڻندو ۽ توهان شايد مون کي ان جي لاء توهان چوندؤ ته توهان ڪم لاء اسان کي به هي ٺاهي ڏيو. اي سي، فرج، واشنگ مشين ۽ استري هي ڪامياب معنيٰ ڪم آهي. ائين نٿو چوان ته مان رڳو اي سي هلندي وري ادا توهان ٻي سسٽم، نه نه، اي سي هلائڻي آهي ته ٻيو معنيٰ توهان کي لوڊ ناهي رکڻو. جيڪڏهن توهان کي فرج هلائڻي آهي ته ٻيو لوڊ ناهي رکڻو، جي استري هلائڻي آهي ته ٻيو لوڊ ناهي رکڻو. توهان کي معنيٰ هڪڙي شيء ان مان هلائڻي آهي. ائين ناهي ته جيڪا هاڻي ايترو هي ڪنٽرول نه ڪري سگهندو جنهن جي ڪري جيڪو آهي معنيٰ توهان سمورو لوڊ رکو ته لاڳيتو سڄي سسٽم کي ئي باهه لڳي وڃي، ائين ناهي. صرف ان مان هڪڙي شيء توهان کي استعمال ڪرڻي آهي، واشنگ مشين يا جيڪو به معنيٰ توهان استعمال ڪيو ان حساب سان. الحمد لله الله جي احسان سان الله جي فضل و ڪرم سان اسان جي اها ڪاميابي ٿي وئي آهي. توهان کي ڪم تمام وڻندو، ڇا جي ڪري بجلي به مهانگي ڪري ڇڏي، نئين تبديلي آهي، نيا پاڪستان آهي، صفا ڪم ئي ته تئو معنيٰ تيل ملي ڇڏي اسان کي ته. ايڏي مهانگائي ڪري ڇڏي اٿئي جنهن جي ڪري اسان هاڻي هي سسٽم ٺاهيون ٿا. بجلي مهانگي آهي، بجلي اچي به ڪانه ٿي. هاڻي اسان جو هڪڙو دوست آ ان جو تقريبن شايد هڪڙي مهيني جي پيمينٽ هن نه ڪئي گئس جي، هڪڙي مهيني جي پيمينٽ گئس جي نه ڪئي، ان کي 8000 آهي، 8000 جو بل هيس، چيو ته ٻئي مهيني مان پيمينٽ ڪندس ڀلا 15,000 ٿيندا، ان جڳهه تي 30,000 هن ڏي بل آيو آ. هاڻي هو پريشان آ، هوڏي فونون ڪرائين آفيس ويو هيڏو هوڏو، چي ڀاء اهو ئي معنيٰ مٿو اهو ئي بل آ، ايترو آ، ڪجهه به نٿو ٿي سگهي. نيا پاڪستان تبديلي آ. اسان به الحمدلله تبديلي آندي آ ان جي ڪري اسان چيو ته هي ڀلا تبديلي اسان به آڻيون انتظار پليون ڀلا جان ڇٽي الحمدلله هن مهل ڀلي برسات هجي جيڪو آهي جهڙ هجي مينهن هجي واء هجي ڪجهه به هجي الحمدلله الله جو الله جي فضل و ڪرم سان هي 24 ڪلاڪ جو سروس آ جاني ڇٽي به ڪمرن ۾ ستا پيا هجو ڏاڍو ٺٺ سان اي سي پيا هلايو don't worry not problem.